habeenkii laylatal isra walmicraaj, samada adduunyada markii nebigeenu calayhi salaatu wasalaam ay gaadheen isagiiyo jibriil, jibriil albaabka samaduu garaacay. Markaasuu yidhi waa ayaa lagu yidhi waa jibriil, ayaa kula socdaa lagu yidhi muxamed baa ila socda, miyaa loo yeedhay? Haa, waa loo yeedhay sala allahu calayhi wa aalihi wasaxbihi wasalam. Dadna markaasi malaa'igtu ay yidhaahdeen addoonkan loo yeedhay, rabbigii u yeedhay ayaa nicmo laba yidhaahdeen, iridii bay ka fureen, waa samada adduunyada. dadna markaa nebigu wuxuu la kulmay shaqsi ilaahay uu siiyey qaama dheer, dharar iyo qurux, laakiin markuu xagga midig eega shaqsigaasi waa farxaa, xagga bidix markuu eegana uu murugoonayaa. markaabuu nebigu yidhi jibriil waayo, buu yidhi addoonkan awooddan ilaahay siiyey quruxdan leh, markaabaa lagu yidhi waa aadam calayhi salaam abulbashar weeyaan, waa aabbaha aabuna aadam weeyaan. 60 diraacan fi samaa, nebi aadam intuu leekaa 60 xusul buu leekaa dharar. dadna markaas waa maxay markuu xagga midig eegana uu farxayaa, xagga bidix markuu daymoodana uu murugoonayaa? wuxuu xagga midig waxa uu arkaa oo la tusaa awlaaddiisa inta wanaagsan ee jannada galaysa ayaa la tusaa, dadna wuu ku farxaa. xagga bidix buu eegay ilmihiisa inta xunxun ee naar ku daadanaysa ahla naar noqonaysa la tusaa baa lagu yidhi, dadna wuu ka murugoodaa. marka camal wanaagsan haddaad samayso, aabbaha aadan baad ka farxisay ogow, camal xun oo naar lagu galaya haddaad samaysana, aadam calayhi salaam baad ka murugsiisay ogow. adiga matalan iyo aniga kasoo qaad ubadkeenna, caruurtaada marka mid wax wanaagsan lagaaga sheegana waad farxi, mid marka wax xun lagaaga sheegana waad ka nixisoomaa. aadam calayhi salaam oo ubadkiisa dhan adduunka ay wada joogaan, oo inta fiican iyo inta xun, weliba inta xun ay ka badan tahay inta wanaagsan, intee buu nebi aadam murugoonaya markaas? murug. maalinka qiyaamahana, banka qiyaamo marka la yimaado ee bani aadamka cadaada sidaa waxay u dhulka intuu galo isu yimaado. qaar baa nebigu sheegay dhididkoogu wuxuu iman doonaa kuraamaha, qaar buu iman doonaa maaragtaane jilbaha, qaar buu iman doonaa maaragtaane halka guntiqabadka dhixirka, halka mardhexda, qaar buu iman doonaa halka maaragtaane garbaha. wa minhum man yuljimuhum alcaraqu iljaamac, halkaasuu iman doonaa dhididka. dhididka qof walba isaga ka dhacay ayaa inta dembigiisu ahaa ayaa soo gaadhi doona, yani waa bad adiga ku gaaro cid kale kula qabin. adaada halka ay naga gubaysaa bini aadamkaasaa loo duldhigi doonaa madaxooga. wataraknaa bacdahum yowmaidin yamuuju fii bacdin wanufika fi suuri fajamacnaahum jamcan baa ilaahay yidhi. yamuuj, saasaa laisku dhex socon doonaa khalqigii ilaahay abuuray oo dhan. markaasay odhan doonaan, dadku odhan doonaan dhibaatada maanta aan ku jirno ayay naga saari kareen, bas kee ilaahay u dhow oon u tagnaayo rabbigii nooga ergeeya? markaasaa la odhan doonaa aadam calayhi salaam, aabbaheenni aadam een ka farcamnay oo basharka oo dhan aabba u ah, oo nebigii ugu horreeyay bani aadamkan isagu ahaa, ilaa nebi aadan nebi buu ahaaye, kaaba loo imanaya marka aadam calayhi salaam, waa la odhan doonaa ishfac lanaa rabbaka, rabbigaa nooga ergee maanta, noo shafac cabdalab, waad u jeedaa dhibaatada aan ku jirno, meel aan u dhaqaaqaynaa ma garanayno, waa la qaawan yahoo la qatan yahay, adcaada halkay naga gubaysaa madaxa bini aadamka sidaa loo dul keenay? bal hal saaca maanta cadaadaan dhex joogso ma karaysa? maxaad u malaynaysaa 50,000 oo sannadood baa banka qiyaamo la taagnaanay? markaabuu nebi aadam leeyahay oo jannada dhanba ma kaga soo baxdeen ilaa gafkaygii mooyaane? jannada janna lay aadam calayhi salaam markii la abuuray janna ilaahay geliyay, jannadii maxaad kaga soo baxdeen? waa gafkaygii, anigu waan gafay buu leeyahay, waan dambi baa galay.
دنبقاس محوها فكلا منها حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكون من الظالمين جنة داس واتاس كل حياة با إلهي كيري مشى دونتان كمرا واحد دونتان كدح عنا لكن جيت كاس أود وانين با إلهي جيت كاس هذا جيت كأود واتان ظالمين تتكمن نقون إنسان بالويري آدم عليه السلام جيت كيف عنا صدوك عنا جيت كلا يدو إبليس عليه اللعنة عمرك هرب كل دارت آدم يدري يدي سينو جنة ذا كدارين دونه وطريقة حقنا وكدارين دونه أيا ما ركتان يدي يا آدم جيت قال لوجود دي عون دي سمت قانا فوائد كوجرته ما يما قرنا إنه سقي حواء وحلي هداد جيت كعون له هيدين أما الله بام ملك بعد هان له هيدين أما ولي جيني قال لهم جنة الكواري له هيدين بلولي والله هذا صفاء بنادك ملك بوجعليها ملك دائمة نلول دائمة راحة دائمة برواق جوكتاء تانا جنة هم بيت الله يفكما تعلم لأن الشيطان كيف أمرك ماشي أنت أجن ونبي آدم جيت كي مركو عني بعد جنة الله قصو صاري يوم الجمعة الله قصو صاري بعد صلاة العصر جمعة الله أبو ري جمعة جنة الله قليي جمعة جنة الله قصو صاري جمعة ساعة قيامة ودعي دونتا ما لنت جمعة ساعة الإجابة كجرتو دعاء الله أقبل آيا كده حجرتا يوم الجمعة النبي آدم الله أبو ري بعد العصر ما الجمعة جنة اللي قليه ما الجمعة جنة والله قصو ساري نبي آدم قفك جنة الله قصو ساري نوا قفك يبوها فقيت كاسعوني بس قف فحالك أن كفهمنا إليه العلماء اللي قفهما مركستو بني آدم كو أي ذنب أي كل عان إله الرحمة دي سيكسي ديرانا يعني. مركستو الطاعة يا خير الله تما دنا إلهي نحريس دي سي جنة دي سي رديه سي بدوسي دواتي آدم عليه السلام وحول جنة دم بعد دم بيجي أنو أنقلب أتكع صوب حدين أرض أوتك غير كي نوح بالله إيمان عليه السلام نبي نوح وحول يا هاي سجنا وارن أنا الرسول الله أوجه الرئي لكن دعاء دي لا أقبل أي وأنا جا أدونك كصو استعمال وما بدك هو حبار يعني رب لا تدر على الأرض من الكافرين ديارا رب إني مغلوب فانتصر وأنا جا إيدي ما دام دعاء دي كلي لا أقبل أي أدونك أنا جا وما بدك كصو حبار كدعائي صلى الله عليه وسلم أنت أنا جماعه شفعبنا أن مليه بولية اذهبوا إلى غيري إلى إبراهيم عليه السلام نبي إبراهيم بالله إيمان نبي إبراهيم مرك الله ما دل إلى خليل كلاه بعثه صاحب كلاه نشفع عقد وعليه صدح بينه ندوية دشة دكوا صو شيء جاي أيام ما أنت خبقة يا إله وعقبته بولية ده مسبين صدح كلية إنك ما أنت هم مسبين بينك دعاء والله شيء سي أو دم بكره النبي إبراهيم صدق بين بالله يا إيجاد عادي صدق ذي بان كبقى يا مانتين لقوا عقاب الله يقو قبض صدق ذا بين سديك كلا هايان بين تكوباد وحي هيد ما لنتو النبي إبراهيم أود مع سنا أصنام تنا يعبد يعني نكج جبيو إلا يدي وعيد ومجال هذا عندك واحد ما يسب بنان كوك صباح أقل هذا ما لنتي إلا يدي أي أقول بعيد الله دري أقل ذل ردت كقصو صار بقر كبا وضد دونا يه أذكرت مرج النبي إبراهيم ويه ما دين وحيري أنا مسعون كريوان حنوسان هاي بكويري فقال إني سقيم أنا وان بكابوري وجرنا هاي رنتي وجرنا حك جرنا دت كان قال لماذا كل من أيا إدغح قعنتو ذا أي كسميين عبد أيا باهدو ذا وش جنا أيا بروح لقح حنوسان ويان إنك تارك الصلاة ومن حنوجيا يا مالكست مع سوا كذا عيسى ما كم دم قنين إبراهيم عليه السلام دت كان قال لماذا كنا البكر دم قنائي الشرك كوجرة لأن الشرك هو ظلم ظلم اللي قالوا كوجوي لقمان الحكيم إن جزم عقيري يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم إلهي غير كي الله بريا إلهي غير كي الله تلصارتا إلهي غير كي أول لقب بقى إلهي غير كي أول الرجية إلهي غير كي أول مارك تاني باهيد الله شاكتا وشرك إن الشرك الله ظلم عظيم بود ما دام قرية أد سميستين بقح قعان دين أد قصة ميستين أد باهيدي نو شاكا نيسان وشرك ويان إلهي وادو شريك يشين إلهي اللهم شريك يلو إلهي كليجي إلا بريوم متيستي بس تاسا مركا النبي إبراهيم حانو جنيسي سقا
innagana maanta aqalladeenii asxaabteenii qaraabadeenii eheladeenii meeqaa bilaa salaada meeqaa u socota sidii ilaahay uusan raalli ka ahayn yaa ka damqanaya maanta mid walaalkaaga hadduu jiran yahay xanuunsan yahay waad u damqanoo markaaba dhakhtarkaad geyn hadduu gaajoonayo markaaba cunnaa siin hadday reerkiisii dhib ku dhacday dhibaatada waad uga damqan laakiin salaad la'aan salaad la'aan cid ka damqanaysa maanta way yartahay dhibta ugu weyne maanta ummadda ku dhacday waa maxay agteenniibaa nuqsaan diineed ay taallaa oo dadkii eheladeennii maalinba maalinta ka dambaysay ilaahay ka fogaanayaan kama murugoonayna kamana damqanayna nabiyullaahi ibraahim calayhi salaam wuxuu yidhi innii saqiim anugu waan jirannahay buu yidhi beeni waa taas kolkay ka tageen faaka asnaamtii buu qabto uu jajabiyey kii weynaa buu reebay bas faaskii uu ku jajabiyeyna kii weynaa buu qoorta u suray magaaladii markii lagu soo noqday meeshii macbadkii ay yimaadeen bay yidhaahdeen ayaa aalihadeenni sidaa u jajabiyo u galay waxay yidhahdeen magaalada qof kale kagamanu tegine yarkii yaraaya ibraahim baanu kaga tegnay keligii bas weliba ibraahim waxaa lagu yaqaanay asnaamteenna mar walba uu caayi jiray ibraahim calayhi salaam aabbihii aazar ayaa asnaamta gacantiisa ku samayni jiray deedna intuu u dhiibay asaga oo yar buu ku odhan jiray oradoo magaalada inoo geeyo suuqa dhigo inoo iibgee markaabuu nebi ibraahim intuu xagga kaga soo xidh xadhig ama xagga ayuu dhulka jiidi jiray markaasuu odhan jiray man yashtari minnii ayaa aniga iga gadanaya man laa yanfac walaa yadur midaan dhibiya dheef midna aanan lahayn kiinebaa iga gadanaya buu odhan jiray ilaa nebi ibraahim aabbihii lagu soo dacwayo la yidhaahdo yarkaaga ilaahyadeeda ha nooga dhiibin uu naga aflagaadeynaya maalin walba cajiib waa nebiga isaga oo yar hooyadii ku yidhi hooyo aniga ayaa irabeeya yaa aniga i barbaariyo wax isiiyo baahideeda daboola markaabay ku tiri de aniga markaabu hooyo adigana ayaa ku rabeeyo baahidaada daboola markaabay ku tiri de aabbaha markaabu waa hagaag aabbahayna isagana ayaa rabbi oo ka sarreeya wax u soo dhiiba markaabay tiri de namruud boqorkii markaabu waa hagaaga namruudna isagana rabbigee ka sarreeya wax u dhiiba markaabay dharbaaxa ku dhifatay ku tiri namruud rabbi ka sarreeya ma jiree aamus yaan lagu maqlina bay ku tiri markaasuu yidhi hooyo may anu rabbi baan raadinaya rabbigii weynaa ee koonka iyo kaa'inaadka abuuray baan rabaa inaan garta buu yidhi ibraahim fitradiiba dhaqaaqaysa moogta fitra saliima ku jirta qalbigiisa fitradda lehe allah baa koonka ka taliya allah baa wax kuu siiya allah baa wax kaa qaadi kara dhibiya dheef ilaahay baa haya noloshiyo dhimashada ilaahay baa haya ciziya dulli xagga alluu ka yimaadaa faqriya qhina ilaahay baa keena xanuunkiiyo caafimaadkana allah baa keena cid kalema keento cid kalema keento ibraahim calayhi salaam maadaama uu aalihadeenna yaraantiisii uu aflagaadayni jiray isaga keligiina magaalada uu ku hadhay asagaa jajabiya la yidhaha lasoo qabto maxkamaddii baa la keenay maadaa sidaa u galay qaala bal facalahu kabiiruhum hada fas'aluuhum in kaanuu yantiquun buu yidhi in kaanuu yantiquun maadaa sidaa u jajabiya maya kawogii weynaa waa kan adarkaysaan faaska qoorta ku sita isagaa cadhooday oo xanaaqoo yidhi aniga yar yarka sidee layla caabudaa harka isaga weydiiya buu yidhi beenta labaadina waa taas bal labada beenood horta eega u horeysa cajiib soo maa beenta saddexaad waxa weeyaan isaga iyo xaaskiisii oo bad doon saaran ayaa waxaa ka soo horbaxay nin boqora oo daalima oo gabdhaha maaragtaana intuu ragga ka qaato fara xumeeya markaasuu nebi ibraahim xaaskiisii ku yidhi haddaan idhaahdo waa xaaskaygii way iga kaa fara xumeynayaan way ku dhibayaane ragga waxaa inta badan lagu qadariyaa gabdhaha walaalahoode waa walaashay baan odhaniye adiguna waxaa tidhahdaa buu ku yidhi waa walaalkay dha buu ka yidhi beenta saddexaadna waa taas walaalayna ahaayeen oo xagga diintay walaalo ka ahaayeen innama almu'minuuna wax dad muslimo oo iimaan le labadooda adduunyada ku noolaa baa la yidhi saddexdaa been buu nebi ibraahim uu leeyahay banka qiyaama in laygu qabtaan ka baqayaa meeqa beena innaka jeebadaha inooga buuxda maanta beentii baa iska noqotayba waxa iska caadiyadee odaybaa inankiisa ku yidhi waryaa aabba beenta iska daa buu ka yidhi beenta iska dhaaf
been balagu sheegaya adiga been loo hanqon marka buur way hay ab haya ku noqon maayo qasaxan ayaa buur adagu u yar jeebsado yarkiisiba u yimid oo aba odag hebel hebel aha ayaa irida ku taagan oo ku doonaya marka buur u jiifa ka dhawdi kiyara ay ribaleeg abahay beentana daab u leeyahay asagana way baraya buur isaga macallina buur يا معلنا أبيه ده نابا معلنا بدك لا ينك يسقون وريا سيجار بعد عبتها بعد بالله دو مطاي محاك جرا أبو عيالك صاحب بدك يكون سيجار كعبان الله سعلا يو لكن أنا سيجار كما عبو وهجاج وح يكون سيجار كها عبد بوكيدي هيا أبو أنتوا العقد صار صاروا كيدي وكان سيجار كيس ويجي بوكيدي يعني كنا بنت إنك ما أنت مجتمعنا برينا إبراهيم عليه السلام وحكا وليها يصدح ذا بينهم أيانا الدوية كسوة شاكا إنتا جوغي إن لقو قبطان كبغا يا بولي إبراهيم الخليل مركا شفاعة أنيقو ملي هي اذهبوا إلى غيري موسى الله إيمان عليه السلام نبي موسى نوحو لي أنو نف بني آدنا أيان قويي وهالكي نفتي مال إنتا أن دلي فاركا كود دلي إنا لقو قبطان كبغا يا مانتا اذهبوا إلى غيري فياتونا إلى عيسى بن مريم نبي الله عيسى عليه السلام بو إيمان دونان نبي عيسى مركي لو إيمان دسك وحو دردار الشيغان مايو لكن وحو لي أنوك شفاعة مليه فيذهبون إلى محمد عليه الصلاة والسلام نبي جيني أدقونا عليه الصلاة والسلام بل لو إيمان دونا وقال أورن دونا يا محمد أدقى آيا النبي دا أقود دن بيي إلهي دن بيقاقي هرية دن بيقى دن بب إلهي وكا دافي وإلهي جل وعلا معصوم بو كادقي إمام الأنبياء با نبي جينا إلهي كادقي خاتم النبيين با إلهي جل وعلا وكدغي مرقاس إلهي نو شفاعة غادو إلهي نوغ إرغي مرقابو نبي قولي هاي وحن أرندونا أنا لها أنا لها أنا لها أنا لها كدعا دي سلا أقبل يوا أنيغا كشفاعة دي مانت لغا أقبل يوا أنيغا إذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا علي ثم سلوا الله لي الوسيلة من سأل الله لي الوسيلة حلت له شفاعة مرك آذانك آد مغليسان أي نبي قد عليه الصلاة والسلام مؤذنك إرياد أولي هكذا بدا هذا آذانك مرك ودى مادنا آنك يقصر لي أبو نبي قد وسيلنا إلهي إي ويدية وسيلة إلهي إي ويدية وسيلة وحا ويان ومنزلة جنة كتالة ومنزلة الدون أو قلو أي جنة أو قدر جس الرئيس الدون الدومها إلهي كمدة أمبا قلي دونا أبدون كاسنا وحنا كل رجقة بأين نقول دون نقول دون أنا جب رسول كيوري نجا وصل لا إله إي ويديا مالك قيامها شفاعة إذا أحلى لوذي برسول كيوري فأقول أنا لها أنا لها أنا لها كدعاء سال الله بله ما أنت وأنا جا وأنا غاضب النبي عليه الصلاة والسلام إلى عرش ربي حق عرش كانوا دقاقة فأقع ساجدا لربي ربي جايب سجود ودعي دونا waxa ilaahay ii furdoonaa buur amaan allah amaantii oo horey adduunka dusheeda aan loo amaanin oo aanigana aan horey ii soo marin ayaa maalinta ilaahay ii furdoonaa dadna markaa wan ilaahay amaani doona markaa baa la oran doonaa ya muhammad irfa' raasaka madha kor u qaad sal tu'ta sheega waxa doonayso waxaad sheegata ilaahay waa ku siinaya ishfa' tushfa' irgad dalab baa la oranaya irgadaad adiga waa la aqbalayaa ya shafaacad qaad مركاس الأردن دونا ربي أمتي أمتي الأردن دونا ربي أمتي أمتي ما أردنا يا إن أنت يدي فاطمة ما أردنا يا ماركتان الزوجة دي عائشة دتك حاسسك ستوجع على عائشة رضي الله عنها دتك كرنا توجع على فاطمة رضي الله عنها سفر هدي أوكي ما دو مساجد كنتو الله بركة عكوتو كدو أنت حاسسك سنتجي النبي إنتي صفاطمك بلا بجر الزيارة ده مركب ممكن يجرتي عمر بن عاص الله رالك النقضي با صحابة ذا كويري نبي محمد أصحاب تعانو يقول جعل يهي مركب سأل قولي رب الله لقاء جعل عيد كلي مي ليقى ما جعل النبي قرن ضد يقول جعل يهي مركب الوان ويدين يا نبي قوك هدية مركب يا رسول الله ذاتك يا دقو جعشة مركب النبي قولي عائشة ذاتك قو جعل هاي قولي حاسكيسي إنكوا نينكوا ناقتي حاسكيس إنو رضي إذا أنت كوجع على هواك حشون يا صوم
ولكن الاسلام يسوع عليها اي ماها دعايات ماها وعرفي وعشره النبي عليه الصلاه والسلام وريس كل رقمي دتك يا دوك جعش عائشه يا رسول الله ماها حق هوينك حق الرقم يدي ويديسها ابو بكر ابيهن هذانا عمر وانا اسكا مسيبي وحن كبقي يقول هذا سيودي لها إنه النبي يقول لها وقف قوضا بين صحابتي سوج عليها. مركان النبي محمد تودتك وجع حاسسك سوج على انا وعائشة. اهل كي سعيد وجع على انا وفاطمة. بنك قيام مركا لا صوصار اورن مايو يا ربي. حسن يا حسين بنك كوي دين ارجو اورن مايو حولي هي. يا ربي امتي امتي. يا ربي امديد امديد. امدي سوى انك. امدي سوى اصحاب تيسي. ومدي سواعد اللي عدي مسلم شهادة نيسا قبورها بقيع عيو نبيغو مالين زيارتي مركاس ادعيي دانا مركاب الرقي الله سعادة بنبيغو صوت دي مضاو حجري وددت لو أني لقيت إخواني وحن جعلان لها إنا ولا لها إلا كل ملها مركاب صحابة دولا دي النبي الله وأنك ولا لها منهن ميا مركاب نبيغو ما إنك أصحاب تيباتهين ولا لها وكوا أني قد دبضي إمن دونا أيكونا إمي أركنو إمي سوق قارن أنا أقول ما أرك برسولك ورن دونا أكو قدال ما يمن ولي أدونك لكن وإيمان دونا بو نبي قولي مركابة صحابة دورا دي أدونا ما تسوق غارين وما أركين أيا كونا كومي أركين قياما سيدو غرن دونا نوشاك وحاو نبي قولي حال كي أي ويسد مرين جرين وإفتيمي سو عد عد أيا بانك قياما إيمان دونا دانا مركاسا كو غرن دونا بو دي علامة دي ويسا قبك وفكا ويسسين يكا ورم يساك وفي كوب كيسا ولبي انا مرين يا الهي انا سجود يا مسكين انا سوغل حاله مو غران سجل تتك صلاه شانت وقت الى لنا يا بنك قيام الله مو غران دون ايك متكين هدو لي هاي بو النبي ولي فرضو قوباب كعد عد ووجي انا كعد هدي لك غاد احضر فرد مدو ولا عصعص فردي سمينا كده سوعانين صحابة ها وكده قرن دونا مرقاب النبي قد أمد دايد بانك قيامة وحان كو قرن دونا هل كي ويسد مرين ينو افتيم يسا يمن دونا برسول كو يولي كوي توحيد كا إيمان كا قلب قوغا كو حيستي إسلام نمدا قلب قا ايكا جرتي ايكو الذنوب سمينا ينو الدوية كبحي aya kana nabigu ka hadhi maayo jahannama lagu guri ilaahay jalla wa ala marku naarta jahannamo kaga argoosto aya kuwa gaalada oran doonaan diinti islaamka adu nisbad sheeganeysiin hame waxba inii qabatay sawnaka meel kale ku wada jirnama hal mar kale aya oran doonaan wa muhammada wa muhammada wa muhammada markaabu nabigu oran doona ya rab kuwa jahannama ka dhex dhawaaqay magacayga qabsadeena وأمد ديدية وعصاد دي أمد ديدية عذابك أنت عذاب تيادك غا أرغوستي إله يو إله شفاعة ديد أيك نقارسي ونار جهنم وكسو صار بورن دونا هو نار تخدعي مركاسي كسو بيح دونا بو نبي قولي يكو نقدر دحل أو كلا دحل مدو الباب كجنة تغمرة أولي دمك عيسى نهر الحياة آيا لغو توري دونا بو رسول كو يلي dana markaasay soo biqlayaan sida geedku u soo baxo ayaa jirkoogii ba soo bixi doona dana markaa jirkoogu sideedu ku sidoodi ku soo noqdo ayaa halka waxa kaga qornaan doonta al jahannamiyun kharaju min an nar bi shafaati muhammad kuwaas waa kuwi jahannama la galiyay ee shafaacadi nabi muhammad kaga soo baxay jahannama markaa waa jannada la gali doona iyakana usadi ummadiisa nabigu kama hadin مسلم كي عاصي قاها إساقو مارك تاني الدنوب وطا والدنوب بدن وطا الدوية دي كتاكي نار تلقلي آية نبي محمد عليه الصلاة والسلام وشفاعات قادي دونا وشفاعات نبي قو كقصو بيح دونا نار تجهنم هذا ندد كلا آية نار تكود حجر وليبنا كواسنا وحي ورن دونا لا إله إلا الله قال دا كو ورن دونا لا إله إلا الله دي الدوية دا تكول هايدين همي وحبين نيقا بطي ورن دونا سونك ميل كلي قوة جرنما إنكو لا إله إلا الله له دنا مركاسا إلهي أرندون أخرجوا من النار من قال لا إله إلا الله وفي أدونك دشير إنتو جوجي لا إله إلا الله يري
naarta ka soo saaraba ilaahay oran doona qul laa ilaaha illallah laa ilaaha illallah muhammadur rasuulullah sallallahu alayhi wasallam لا إله إلا الله قولوا لا إله إلا الله وكسوا بحدنا يكون ربما يود الذين كفروا لو كانوا مسلمين وما أنت قال ذو أرندونا ما قعوا من إسلام كشيغان ما أنت النار كم جرنا نكون ولا الإسلام ما دوا النعمة وينو إلهي النسي إلهي أنا قو حمدنا أبا طالب نبي قلنا أذيركي صلى الله عليه وسلم مركو السنكرات كو قبته نبي قوز زيارته مركو أتغي وحا أكفر لي أبو جهل عليه اللعنة مركو أبو نبي قو حقا ماذا حكا فريسته أذير قل لا إله إلا الله قل هل مركي لي لا إله إلا الله ده ما لك قيامها كو شفاعة غادية بل لقيسته هل مركي لي مركاسو أبو جهل أبو طالب وآموسي حقا كلاو حكا فريسته أبو جهل أبا جهل باسو جيدو كيري أترغب عن ملة عبد المطلب أبا طالبو أدو قدهايا دينتي عبد المطلب إي أووغا أو أبها يا أبا ياشي أتكسو قادي مياد ما أنت كتاقي ساوي محمد وركي سقادان إيسا مركابو آموسي هذا النبي صلى الله عليه وسلم إن يركدب الله اللي أدير قل لا إله إلا الله وحاج لك عند الله يوم القيامة لقيست هذا الكاس إير نقبقاق نقدايا إير وعندونها يوصوقها بنينا مركابو لا إله إلا الله ده هو أموس أبو طالبنا عقاك الأبو جهل با فردية بلا وحقية بعض الكي بس غرف فردية دعوة دي حقا إيو إيه دعوة دي بعض الكي والصراع لبدا مكا لحران أقو sada banoonida laba qolo iska soo horjeeda mar walba u ciyaaraan koonkan gabigiisa banooni waa lagu ciyaaraya ogaada yana ku ciyaaraya haqa iyo baadilka kolba qoladii dadaal sareysa ay adduunka qabsan ahlal baadilku haday naga dadaal sareeyaan shar bay adduunka ku fidinayaan fasaad bay adduunka ku fidinayaan dulmi bay adduunka ku fidinayaan been bay adduunka ku fidinayaan فسق يفجور بأدوية كفر ذنيان أهل الحق وحديد ذلك وكرمرنا خير يا وناق يا إحسان يا عدالة يا محبة يا نوض يا أدوية كفر ذيس سراع لبدا قلو إلى قيامها وسيسنة يعني لا بك قيام الله قصوا بحي حقنا إله عز وجل يا أنبياء ديسا يا كمعلمين يا ملائكة بعض الكنا إبليس يا شياطين يا منافقين يا يهود يا نصارى كمعلمين حزب الله يو يا حزب الشيطان ما المعصية أمرك كجرتو حزب الشيطان كاد أجرجرتو أجو مسكين مرك أدحفر دجال خير كشقيين يصير خير مغلي يصير حق حزب الله بعد كبرت وقوب حق إلهي بعد كشقين ساعة حق أنا وحافظ يا محمد عليه الصلاة والسلام حق كلنا أبو طالب بافد أبو جهل بافد يا مرنا النبي قال الله الله ساسو يعى مرنا أبو جهل بالله الله ساسو يعى فما لنت صدقت آيات القرآن إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء وهو أعلم بالمهتدين كاد أدقو جعلا تهذيني ميسد بلغو يري لكن إلهي قود وناسك هذيني بلال الله رالك النقضي بلغ الشيخ مالين مالمها كمد أسقو دعي سنة إنو يري إله هداية دا قعانتي سكو هاي النبي محمد قعانتي سأنا كي يلمبا محل بو يري مركاس الله يقول بلال وهذا الكام حادو ترو والله وارنتي هدي هدي نبي محمد عد هذيني أنا هداية دو يمسو قادين أذيركي أبو طالب هذين لها بو يري أذيرك يا أبو لهب وهذين لها بلال وحبشية يا إلهي هذه أبو طالب ومكي وقريشية ونبي محمد أذيرك يا إلهي ما هذين سلمان وفارس يا إلهي هذه جل وعلا ها وليد بن مغيرة وقريشية أنا والله هذين وي
الهادي وإلهي يا هداية ده هي مرك هداية ده واتيد توفيق ده هيد وافجنت إلهي ده هي عيد كلامها يسوع لكن تصدق ده كأن حق الله تصو ودعوة الله جارسيو الله براروجيو الله نصيحيو وناق الله فرو ومعروف ونا وحماها الله جربه تسوى وظيفة الأنبياء وشغل النبي جن الله صدري وأنا شغل الله قد دوني أمد النبي محمد أنا قبته إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء أرك هداية إلهي بحياة الله ينقصه هداية أبو طالب أكد على النفط أو النبي جن صلى الله عليه وسلم يا عمي ساسول يا عمي لا أستغفرن لك ما لم أنهى عنك بكيدي يا عمي أدر هذا مربع أدق كلمة أي أورين ويدي أنيقة أولا ذا هي على ملة عبد المطلب من كل من أدق تري أنا قلنا كتاج ما يئن عند مدافع الله كوي ديو إلا أنت اللي جرب يكهر أدرك أو كل أنت حالة داس أي نبي يقول بلابين ودع يويرادو إله أدرك ودم مدافع إله أدرك أون حريص إله أدرك أودن بداف إله إله أدرك أون حريص أصحابتنا وين مغلين مركابي أدرك ذي أبياشو ذي قال لماذا كل دين دعاء بلابين مركاسا إله يري ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم عجيب أجع على نبي أدركين نارك بدباد الإسلام ما كود أنتم ما لنتي فتح مكة مكة ونبي قفرتي صلى الله عليه وسلم أبو بكر الصديق بأبيه وجبوه إن دبله ونبي جو كاني أبو قحافة أبو بكر الصديق رضي الله عنه وصحابك كليا إسقى صحاب النقضي أبيه صحاب النقضي هو يدي صحابي النقضي حاسس كيس صحابة النقضين أبد كيسين أصحاب محمد أيوة النقدين أبو بكر الصديق كلية وايو وحوها نك وقول بقى الله بحين بدن بوها مرك الدين تدذل كي يدفع عيقه وقول دذل بدن وقول فكر بدن نبي قعد إسقى وقول له مجرين ما دام دذل كيس بقول كي بقول وقول يدين تا إلى وحوه وأبى الجدي لبدي سي والده دعه إلى هين هداية السيو فتح مكة كان أبيه أو إن دلا مرك النبي قدتك وقول لقينا يتوحيدك مرك أبو قحافة تمه وضع عبادين وحربه وضع عبادين وإن دلو كانوا قعنتوا النبي قعنتوا وصاري مرك أشهاتي أي أبو بكر اسكؤوا يا الله راليك النقضي بكى بل سفي عن قصد أولا قيستا مرك أبو النبي قولي صلى الله عليه وسلم أبو بكر ما أنت ومالين فرحذه ما هم مالين لو أيه محل لو يسابو كيد أبها يوجدها يا إلهي كوسو هذا ينار إلهي كبد بادية هذا المعنى سوها وحري يا رسول الله وحن فرح لها هل كأبها يوجوجو أذكر كأبا طالب وجوج لها أيام كفرح أيام فرح لها بيودي الفرس وحن لو أيه وحق لما هبودي وحن كفر حلها هل كأبهاي ما أنت أتاجي هاي أبو قحافة أو أبا طالب وجوج لها أورت هذا كو إسلام لها عمر كأدق أصلاً لماذا أدير كأت كفر حلها هيد أي أنا نقول نفر حلها أبو كيدي بل كورا ما شعورتها كورا ما أبو بكر كجرتين تين لقتها إنك أنا ما أنت أكتينا ده تكيني بقى بلا صلاة ده نهير ده إني بقى مالين بقى مالين تكذب بس الدين تكسي فوقان إسا يا حد مرغون يسوك فكره الدين تاس ما جرتو درين حتى درين كي باجرين بما انت شعورتي انت الدين تي اسلام كو اكتنا اي كد المنت هينا انا كنا ظلم ما كجرنا اي اوغادا ما انت الدين تي ان قدام قنو اي دين تن كرو قادنو اي دين تن ان كشغينو اي مجتمعين الدين تي ان كلا دادالنو وحان نوبلا ما يسنلو المعانو عصبا نوبلا بدونتا وإنه لكتاب عزيز وإنه لكتاب
إلهي بارك كتابك هو عزيز دين تنعز بك بوحة شرف أرزاق بركة محبة نبت قليو عدالة خير وانا قولا عزي با دين تكبوحا هذا الكتاب كاكشغينا سيدي ومدينا مجتمعينا الدين وقم مقال حين وولشينا قبلهينا وبدكينا الدين كتربية دين لهين وحافدهينا قبل الصلاة أن لقوة إلها ووحي منكرنا انك منكر كوضانا قعانتا قبل لهين داتكنا وناقي خير كأن فري لهين وقلن يري وضينتا قعمها اسقب صنو أن نقصان تدينة دي حافدهينا سيدا نزولين لهين هذا كشغينا دين تاسا كوري نوقع ديسي أقو عزيز ويا كتاب كان عدي دين تغادتن إلى وعزية والله نفهم شيء إن شاء الله هذا دي أو ديار الدين تاي نقاط عزي شرف أرزاق نبت قليو بركو هل كدين تدقتا إلهي هذا أنا كودقي يوغو هل كدين تسلام كأبدكت أم بإلهي كودقي هذا لك الدكتور لك هذا لك هذا الدين تكر قادو سيكر كر دين تكر لوجو قادا دين بانو نولانا يا دين بان برانا يا دين بانو مدو أقوي هذا يا ده كدين بان كو حريرين يا دين الآن نقف كو أقوي نيانو نقف كان حريرين يا دين تسلم كان كو حريرين نقف كان إسلام نما دا كو قدرين قبيل كو قيمين مايو لعك كو قيمين مايو قروح كو قيمين مايو وحقوق قيمانا يا ودين الإسلام أوثق عرى الإيمان الحب في الله والبغض في الله والنبي يقول أوثق عرى الإيمان والإسلام ماذا هين نتأخذ وح إسلام ما كهو سيسها أقبل إنك مسلم كو الله ندري هل بليين يتضبب بغل أو مليون أو شخصي أو أدوية كون ولا مسلمين ولا لهايا إذ أذيك كان الله ندرسا مجرته مرك وين أكو هذا الشقينا إسلام نمو مسلم أنا إسلام نمو ده سكوت جعلنا إسلام نمو ده سكوت قدرنا إسلام نمو ده سكوت بوقنا إسلام نمو ده سكوت دمغنا إسلام نمو ده سكوت تبنا الدين تاسي أكتر أنا مرك قيمة أوي لا تبع علماء دوليهم وين الوقت جينا الدين تكوب بحنا وين كشقينا وين المالكين كوب بحنا وين إله درت كوب بحنا إن شاء الله هذا دين. إن شاء الله. رأي وديار مر وجمع عدد إلهي درت وصعدين الرعى. إن شاء الله. هاي الريح مر وين ما شاء الله ما شاء الله. مساجد كي الشريف شرفه اللهم نحرسه ودعوة كبل عبوا ويا مركز كي دعوة. والله مركز كي دعوة. منبع الخير. وماله وجوه الرئيس الدين تيانو كسوق جشجيز كأفريكا. حفظنا جوكتان. تصدق ما؟ ها زي لا مقدشو مركة براوي ماله صحابة يتابعين يتابعوا تابعين أي مركة رسالة دقيس أفريقيا جارسيني لا يكسو قلين ويان مركة دين بانو الخنو إيمان نبي نكو مركة إنه رب هدي أجداد دين الله يجو وتاريخ دين يدب لو قلنا قدو الدوية والدين ندل كانوا ما يمين الدين بوي ما دين يا شغدي أجدادنا هنقبصنا إن شاء الله. دم بيجنا الله هداف. دم بيجوا والدين تينا الله هداف. دين تي الله إنه معاني. مرل كينا الله شافيه. موتات كينا الله هون حريص. أم نجئ إيمانك الله إنه زيادة. مسلمين تميل جوانا موافقين من لمن الله سيء. بد بدن ولا له إن عيا دعاء أتصنا يين لو دعية. قارن لجوا قارن نجم قنن. أفضل بالكو ككربي سيء كربا ذكى دري ما يو الله كفيده. كوا بكان عافمات سريع الله سيء كوا أبد دون يانا أبد ونعكسنا الله كوا أرزاق كوا أرزاق دو عريرك كجرتنا أرزاق واسع وبركة سنو حلال الله سيء دين تي طاعد الله نو معاني نبدنا الله نو أتكيو صلى الله على سيدنا محمد لا إن شاء الله هلا أنا وحي الفريسان إن شاء الله أن يحر فريسان إن شاء الله إخوتي في الله الله سبحانه وتعالى يا ما أسكله ما أنت وأركس إخوتي في الله وحي آد مارتي موبيل أما دلاء كفر ستان شيخين وينا شيخ حسين علي جبوتي وأرتين ما أنت فري إخوتي في الله مساجد كان من نوبي يمد سيغو شيخ شيخي صحوة
masaajidkan aad arkaysaan dacwadan tabliiq meeshii lagu bilaabay asalka ahaa markaskii weynaa dugsigii loo dhisay sheekh sharaf oo ilaahay aw naxariista u dhisay waa yaalaan meeshan dugsiga hadda aad arkaysaan oo kor ah dacwaa loogu talagalay ikhwati fillaah waa meeshii lagu bilaabay maantana waa noo yimid sheekh ikhwati fillaah ilaahay dartiis ma u yimid mise jaceel uu anaga noo qabo xaafadda u qabo u yimid ikhwati fillaah ilaahay dartiis ma u imaada ma jecelaa sheekh ilaahay dartiis ma u jecelna ilaahay dartiisuu sheekha noo jecelin anaga ilaahay dartiis ma u jecelna ilaahay dartiis ma u jecelna sheekhu waa noo yimid khayr allah siiyo ilaahay dartiisu nagu soo booqday annagana waxaan jecelnahay magaaladiisa ilaahay dartiis inaanu aadin diyaar muuna ya is qorna afar afar bilood inaan sheekha meeshiis ugu booqan isu qorna ikhwati fillaah aan is diyaarin ikhwati fillaah dacwada meeshii lagu bilaabi waaye annagana aan kacno ikhwati fillaah xaafadda aan u kacno dhallinyaro iyo waayeel aan u kacno diintan waa lagu cisoobaa sidina cumar uu yihi radi allahu tacaala canhu wuxuu yidhi annaga waxaan ahayn qolo ilaahay uu dulleeyey waxaan cisownay markaan islaamka qaadanay islaamka meelaan ahayn haddaan cizi iyo sharaf ka raadin waa dullabeynaa uu yihi ikhwati fillaah marka inaan cizi iyo sharaf yeelan marna ikhwati fillaah in shaa allahu tacaala aan maaragtay isu diyaarino ilaahay dartiisiisaan ugu bixi lahayn intaan magaalo kale aadin xaafaddeen ikhwati fillaah aan ka shaqayno dhallinyarada ha loo kaco dadkaan salaada dukanaynin aan u yeerno gaalo u tegi mayno muslimiinta aan u tagno oo aan salaada dukanayno ilaahay subxaanah wa tacaala uu seejiyey aan ku soo celin masaajidka in shaa allah ikhwati fillaah intaasaan isu dardaarmaynaa in shaa allah sheekhana khayr allah siiyo sidau noo soo booqday ilaahay dartiisu noogu soo booqday annagana ilaahay dartiisaan u jecelnaan ku booqanayn insha allah ilaah ha naga aqbali ikhwati fillaah asalaamu calaykum waraxmatullah